ትንቢት ትንዕቁ ነቢያት ትንዕቁ ነቢያት ትቃልሉ ናይ እግዚአብሔር ጸጋ ትቃልሉ ብመንፈስ ቅዱስ ተመሊእና ኢና ትብሉ ልሳን ትቃልሉ ሰብ ላተፈወሰ ሰብ ላተጽናዕነዐ ሰብ ላበርትዐ ላራኹም ትንቢት ዕሾት ይትብሉ ንምንታይ ማኪና ትገዝእ ኢኺ ንምንታይ ገዛ ትገዝእ ኢኻ ኢልኹም ትንቢት ትናገሩ ትብሉ ኣሜሪካ ትኸዲእ ኢኺ ትበሃል ተላ ንምንታይ ኣሜሪካ ትብሉ ኣብ ዓድኹም ኢለ ሰሪሕኩም ኣይትበልዑ ትብሉ ትንቢት እንታይ ምዃኑ ብስሩ ትፈልጡ ዶ ትንቢት ማለት እዩ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 14 ቁጥር 3 ግልጽ እኮ ይንናገር ሓደ ሰብ ትንቢት ክናገር ተሎ ለሰለስተ ጥቕሚ እዩ ንሓደ ሰብ ክነገሮ ተሎ ትንቢት ለሰለስተ ጥቕሚ እዩ ንሰብ ክሃንጽ ንሰብ ከተባብዕ ንሰብ ከጸናንዕ ትንቢት ይንገር ሓዳር ክትገብሪ ኢኺ ትበሃል ተላስ ኣየጸናንዕ አይዲ ኮይኑ ፋይናንሻሊ ብኢኮኖሚ ክትልወጥ ኢኻ ክበሃል ተሎስ أي برتعيدي خوينو بزح ما من قد تخد لخا أخابو من قد خستها خلت بالتلوس أي الناس إيدي خوينو ثبت لسلاسة مخلات بشاي المقام وي قرنطوس 14 قصر سلاسة لا أو صوا كما تحف قدس أو صوا ثبت ينبأ يهزلا فوس النيايو لسان النيايو منفس قدوس لله مالت منفس قدوس اندحر تسرحو جواب بيلو خوينو زخل نقر يلي منفس قدوس دولة بلو حيل تهالي مالتي تنبيت تقاومو نبيات تقاومو حوارات تقاومو باستر جن كهلن يوتولو مالتي وانجيلاو جن كهلن يوتولو مالتي ممهران جن كهلن يوتولو كافتن حموش اوفيسات تنخل التوصيهم تنسلست كهليان يوتولو السخم من بوتشيكم السخم تدليوا مالتي السو اوشتلو عليهم دليخمس لسبب لا تمهرو مالتي أوكي من قد يخم لهم تملسوا ملو متحف قدوس ملو نامن فس قدوس أجلجلوت أم مدرنا كفتس أميو خون دماي كبرن قويتاني يسوع كريستوس يقول شالوم